سرکارِ سلیمانِ فارسی، انہوں نے مولا کائنات نے فرمایا مدین چو خاتا ہے، مدین وچو خاتا ہے کہ اتھوں دے لوگ کہہ رہے ہیں ساڈے کول چوریاں بڑیاں ہو رہی ہیں، دیکھو اچھا جی حاکم گلو تے مولا نے سرکار سلیمان نو فرمایا کہ یا سلیمان مدین وچ پہنچو، انہوں نے آرزو کی تھی یا مولا اگے میری اینی زندگی ہو گئی ہے کہ اے حصے میرے ایتھے آ گئے نے، ہن کوئی پتہ نہیں خورے کہڑے ویلے موت آ جانی ہے، تے میرا دل کرتا ہے جدو میری موت آوے میں تھوڑے جوڑے وچ ہوں۔ تے مولا نے فرمایا میں محمد مصطفیٰ دا چھوٹا جا نوکر ہاں، تے میں تھوڑے نال وعدہ کرنا جدو تہاڈی موت آوے گی انشاءاللہ میں تانو خود آ کے دفن کراں گا۔ حضرت سلیمان فارسی نے مصلی لیا لوٹا لیا تسبیح لئی سواری لئی ٹر پئے۔ مدین دے لوگ اگو استقبال واسطے نکلے کہ اج مدینے پاک چوں حاکم آ رہے ہیں، وہ سارے پھل لے کے نکلے تے حاکم صاحب انہاں دے کولوں گزر گئے، انہوں نے علم ہی نہ آیا کہ اے حاکم نے، حاکم صاحب نے جا کے مسجد وچ ڈیرا لا لیا۔ سارے آندے نے اج حاکم صاحب نے آنا سی خورے کیوں نہیں آئے، تے کہندے اللہ نو پہلے سجدہ دے لئیے شام دی اذان ہو گئی ہے تے پھر آ کے حاکم صاحب نو ڈیک لاں گے۔ مسجد وچ آئے معبود دو عالم نو سجدہ کیتا، دعا پڑھ کے سارے آندے نے یار مولا دا فرمان سی کہ شام تو پہلے تہاڈا حاکم تہاڈے کول ہوے گا، تے حالے تک حاکم نہیں آیا، تے سرکار سلیمان وی اوتھے سن، انہوں نے فرمایا وہ جنے آنا سی وہ میں ہی ہاں۔ انہیں ویکھیا بابے رانو کیا اسے ایتھے آ گیا، تو انہیں کہا سبحان اللہ مولا نے کہو جا حاکم بھیج دیتا۔ سرکار سلیمان فارسی آدھے نے کہ تُسی یہ دسو تو بیزاری کا دی ہے، انہیں کہ بیزاری یہ چوریاں بڑی آدھی نے، تو سرکار سلیمان فارسی نے فرمایا ایک پھڑ کے لیاؤ کتا، انہیں پھڑ کے آندا کتا، تو پاک سلیمان فارسی عاشق مصطفیٰ نے فرمایا مدین شہر دیا کتیا میں محمد مصطفیٰ دا نوکر ہاں، تے میں تینو حکم پہ کرنا کہ جی آئی تو بعد اتنے چوری ہوئی میں تیرے کولوں لینی ہے۔ انہیں پاؤں کجدی ماری ہو دے سارے رشتے دار آ گئے، اپنے سارے رشتے داروں آتا کوئی کتے ہو اج محمد مصطفیٰ دے نوکر دا حکم ہو گیا۔ انہوں نے فرمایا جی آئی تو بعد اتنے چوری ہوئی میں تھوڑے کولوں لینی ہے، تو وہ سائی جی کچھ ادھر بہ گئے کچھ ادھر بہ گئے کچھ ادھر بہ گئے، چوریاں بند، آئینے مصطفیٰ چلنا شروع ہو گیا، لوگ عاشق مصطفیٰ کو لاؤن لگ پے، تو دلوں میں عشق مصطفیٰ دیاں شمع جلنیاں شروع ہو گیا۔ عاشق مصطفیٰ دا آخری ٹائم آ گیا، پاک سلیمان فارسی لکھتے ہیں اے لوگو میں جا رہا ہوں اپنے مالک کے حقیقی کول، اونی دیر تک میں نو دفن نہیں کرنا جنی دیر تک میرے مالک نہ ہو۔ سبحان اللہ، انہاں کو لکھ کے ان للہ و انا الیہ راجعون، تے کہندا ہے عاشق مصطفیٰ دنیا تو رخصت ہو گئے نے، ہن انہاں دے شگن کرو، تے کہندا ہے شگن کی کریے، کیا ویکھو نا کی لکھ گئے نے، انہاں کہ جنی دیر تک میرے مالک نہ ہو۔ حالے انیاں باتاں ہو رہی نے تے مولا این جائے جی میں خیبر چاہے سن، ٹھیک ہے چن مہیا
सनम महिला सन महिया सन महिया ਸੰਦਾਜ ਨਾਲ ਕਿ ਚੰਨ ਮਾਈਆ ਤੇਰੀ ਰਾਹ ਪੇ ਤੱਕ ਲਈ ਜਿੰਨੀ ਜਿੰਨੀ ਸਿੱਖ ਹੋਵੇ ਨਾ ਆਹਾ ਉਂਝੀ ਉਂਝੀ ਮਾਲਕ ਦੀ ਆਮਦ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਮਾਲਕ ਨੇ ਚੰਨ ਮਾਈ ਆ ਗਏ ਉਹਨਾਂ ਆ ਕੇ ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ। ਚੰਨ ਮਾਈ ਆ ਗਏ ਆ ਕੇ ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ। ਸਰਕਾਰੇ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਨੂੰ ਆਪ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਲਹਿਦ ਵਿੱਚ ਉਤਾਰਿਆ, ਦਫਨ ਕਰਕੇ ਆ ਗਏ। ਹਿਸਾਬ ਲੈਣ ਵਾਲੇ ਆ ਗਏ ਮਨ ਰੱਬੋ ਕਾ। ਮਨ ਰੱਬੋ ਕਾ, ਮਨ ਨਬੀਓ ਕਾ, ਮਨ ਦੀਨੋ ਕਾ, ਮਨ ਕਿਤਾਬੋ ਕਾ, ਮਨ ਇਮਾਮੋ ਕਾ। ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਬੜੇ ਸਕੂਨ ਨਾਲ ਸੁੱਤੇ ਸਨ। ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਸਵਾਲਾਂ ਦਾ ਸ਼ੋਰ ਸੁਣਿਆ ਤੇ ਪਾਕ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਉਹ ਆਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕਿ ਪਾਕ ਮੁਸਤਫਾ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿ ਸਲਮਾਨ ਮੇਰੀ ਆਲ ਵਿੱਚ ਹੋ। ਆਹਾ ਇਤਿਹਾਸ ਕੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਕਿਆ ਰੌਲਾ ਪਾਇਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਨਾਬ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਵੀ ਆਵੇ ਸਾਡਾ ਰੌਲਾ ਉਹਨੂੰ ਸੁਣਨਾ ਪੈਂਦਾ। ਇਤਿਹਾਸ ਕੇ ਮੁਸਤਫਾ ਆਂਦੇ ਨੇ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਚੱਖਾ ਪਾਓ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਸ਼ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੱਖਾ ਪਾਈਆਂ। ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਸੀ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਠਾਠਾ ਮਾਰਦਾ ਤੇ ਪਾਕ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਫਰਮਾਨ ਦਸਤੂਰ ਤੇ ਬੇਸ਼ੱਕ ਬੈਸ ਕਰ ਬੇਖਬਰ ਨਹੀਂ ਸਲਮਾਨ ਆਇਆ, ਬੇਖਬਰ ਨਹੀਂ ਸਲਮਾਨ ਆਇਆ, ਬੇਵਾਰਸ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਛਿੜਕੋ ਨਾ, ਪਾਕ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਵੱਲੋਂ ਵੇਖਿਆ ਸਵਾਲਾਤ ਕਰਨ ਵਾਲਿਆ। ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਯਾ ਸਲਮਾਨ ਕਿ ਅੱਗੇ ਇੱਥੇ ਜਿੰਨੇ ਵੀ ਆਏ ਨੇ ਕਈਆਂ ਦੀ ਤੇ ਆ ਬਿਲਕੁਲ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਤੇ ਜੇ ਕਈਆਂ ਦੀ ਹੁੰਦੀ ਰੀਸ ਤੇ ਬਿਲਕੁਲ ਛੋਟੀ ਛੋਟੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਅਗਰ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤਰ ਹੋਵੇ ਐਡੀ ਐਡੀ ਰੀਸ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਐਡੀ ਐਡੀ ਰੀਸ ਕਿਉਂ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਰੱਖੀ, ਮੈਂ ਦਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਝਾੜੂ ਰੱਖਿਆ, ਮੈਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰ ਤੇ ਦਿੱਤੀ ਦਾੜੀ ਨਾਲ ਬਹਾਰੀ, ਮੇਰੇ ਦਿਲ ਤੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਹਿਫੂਜ਼ ਅਜੇ ਸਰਦਾਰੀ, ਮੈਨੂੰ ਉਸ ਲਜਪਾਲ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਮੈਨੂੰ ਉਸ ਲਜਪਾਲ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਸ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕੁਰਾਨ
ਦਰੀ ਹਾਂ ਤੇ ਇਹੋ ਨਾਜ਼ ਮੇਰਾ ਮੁਸ਼ਕਿਲ ਪੁਛਾ ਲਈਏ ਮੈਂ ਦਰੀ ਹਾਂ।